ڪڏهن ڪڏهن مسڪرائيندو به آهيان، پر اندر کان مڪمل ٽٽل هوندو آهيان. الفاظ چون ٿا مان ٺيڪ آهيان، پر اکيون سچ ٻڌائي ڇڏين ٿيون. جن لاء پاڻ کي وساري ڇڏيو هوم، سي ئي مون کي وساري هليا ويا. دل کي سمجهڻ جي ڪوشش ڪئي، پر احساس ڪنهن جي نه ٻڌندا آهن. هاڻي نه ڪنهن سان ويجهو ٿيان ٿو، نه ڪنهن تي آسرو رکان ٿو. ڇو ته سکيو آهي مون گهڻو، پنهنجو سمجهڻ ئي سڀ کان وڏو درد ڏيندو آهي ۽ آخر ۾ اهو ئي سچ رهجي وڃي ٿو. انسان ڀرپور محفل ۾ به اڪيلو هوندو آهي. انسان ڀرپور محفل ۾ به اڪيلو هوندو آهي. انسان ڀرپور محفل ۾ به اڪيلو هوندو آهي.